بارك الله لكم وجزاكم الله أحسن الجزاء فعلا على هذه المشاعر. في عندنا مفاجأة كبيرة إخواني. أمير المؤمنين أيضا الله تعالى باسل العزيز يحضر الاستوديو فنقف في احترام له. وعليكم السلام ورحمة الله وبركاته. تفضل. وعليكم السلام ورحمة الله وبركاته. تفضل تفضل. وسهلا ومرحبا. السلام مشاهدينا الكرام، حل ضيف مولانا أمير المؤمنين أيده الله تعالى نصر العزيز في هذه المناسبة الكريمة، هذه الحلقات الخاصة في يوبيل الخلافة. نشكره جزيل الشكر على تكرمه وهذه المفاجأة. طبعا أنا أعطي الكلام للأخ عبد المؤمن، لا أستطيع أن أكمل. تفضل أستاذ عبد المؤمن. نعم، أمير المؤمنين كان هنا في مادبة بمناسبة اليوبيل المئوي، ورجعناه أن يشرفنا لأن هذه الحلقة خاصة بالاحتفال المئوي للخلافة، فتكرم علينا جميعا نحن وأنتم بوقت الثمين، وجزاه الله أحسن الجزاء. ان کو کچھ کہہ دوں؟ جی تفضلوا. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. وعلیکم السلام. تمام احالیان عرب، آپ پر اللہ تعالیٰ کے بے شمار فضل اور انعامات اور احسانات ہوں، اور آپ کی تعداد جو اس وقت گو دنیا کی نظر میں تھوڑی ہے، لیکن آپ کے دل اس وقت ایک نور سے بھرے ہوئے ہیں، اور مجھے امید ہے کہ یہ تعداد جلدی انشاءاللہ ہزاروں لاکھوں بلکہ کروڑوں میں ہونے والی ہے. اللہ تعالیٰ آپ لوگوں کو اس چیز کی توفیق عطا فرمائے کہ وہ پیغام جو حضرت مسیح موعود علیہ الصلوۃ والسلام لے کر آئے، وہ حقیقی اسلام، وہ حقیقی تعلیم جو حضرت مسیح موعود علیہ الصلوۃ والسلام نے پیش کی، جو جس کو لے کر حضرت صلی اللہ علیہ وسلم مبعوث ہوئے تھے، جس کو دنیا بھول بیٹھی تھی، آج گو بظاہر اہل عربی جاننے والے اس بات کے دعوے دار ہیں کہ ہم اس زبان کو بولنے والے ہیں جو حضرت صلی اللہ علیہ وسلم کی زبان ہے، اور یقیناً ہمیں بھی اس زبان سے بہت پیار ہے، کیونکہ ہم حضرت صلی اللہ علیہ وسلم کے عاشق صادق کے ماننے والوں میں سے ہیں. ہمیں اللہ تعالیٰ نے وہ ایمان اور عرفان عطا فرمایا ہے جس کو آج دنیا بھول چکی ہے، اور یہ ہمیں حضرت صلی اللہ علیہ وسلم کے عاشق صادق کے ذریعے سے ملا ہے. میں اپنے تمام عرب احمدی بھائیوں کو یہ پیغام دیتا ہوں کہ آج جس انعام اور فضل سے اللہ تعالیٰ نے آپ کو متمتع فرمایا ہے، اس کو آگے بھی پھیلائیں، اور اس وقت تک چین سے نہ بیٹھیں جب تک تمام دنیا کو، تمام عالم عرب کو مسیح محمدی کے قدموں تلے نہ لے آئیں. اور یہ اس لیے نہیں کہ مسیح محمدی کے قدموں تلے لانے میں کوئی مسیح محمدی کی بڑائی ہے، بلکہ یہ حقیقی طور پر اس حضرت صلی اللہ علیہ وسلم کے قدموں تلے لانے والی بات ہے جس کو آج دنیا بھول چکی ہے. کہنے کو تو ہم مسلمان ہیں، لیکن ہمارے عمل اس بات کی گواہی دیتے ہیں، بہت سارے مسلمانوں کی، کہ جو تعلیم حضرت صلی اللہ علیہ وسلم لے کر آئے، جو تعلیم ہمیں قرآن کریم نے دی، اس پر عمل ناپید ہے. اور آج جماعت احمدیہ ہی ہے جو اس علم کو اٹھائے ہوئے ہے. اگر ہم نے اپنا کردار ادا نہ کیا تو کل کی آنے والی نسلیں ہمیں کبھی معاف نہیں کریں گی. اللہ تعالیٰ ہمیں توفیق دے کہ ہم اس پیغام کو دنیا کے کناروں تک پہنچانے والے بنیں. آمین. لقد تكرم علينا أمير المؤمنين برسالته بهذه المناسبة،
ويقول حضرته إنني أقول للعرب المسلمين الأحمديين جميعا إنه من فضل الله العظيم علينا ومن كرمه الكبير علينا أنكم قد دخلتم تحت راية الخادم الصادق للمصطفى صلى الله عليه وسلم سيدنا المسيح الموعود الإمام المهدي عليه الصلاة والسلام. لا شك أن عددكم قليل، ولكنني أعرف أن قلوبكم عامرة بالنور، وإنني على يقين بأنكم رغم قلتكم اليوم سوف تصبحون آلافا بل ملايين بل ملايين الملايين إن شاء الله عن قريب. وأدعو الله تعالى أن يوفقكم أن تبلغوا رسالة المسيح الموعود عليه الصلاة والسلام التي هي الإسلام الحقيقي، الإسلام الذي نسيته الدنيا، الإسلام الذي جاء به المصطفى صلى الله عليه وسلم. فأرجو أن تبلغوا هذه الرسالة إلى العالم. اليوم يدعي الكثيرون بأنهم العرب، بأنهم ينطقون بهذه اللغة العربية وهم أعلم بالإسلام، ولكننا نقول نحن أيضا نحب هذه اللغة العربية لأننا مؤمنون بالعاشق الصادق للمصطفى صلى الله عليه وسلم. وهذا العاشق الصادق هو الذي وهب لنا هذا الإيمان بالمصطفى صلى الله عليه وسلم وهذا الإرفان للمصطفى صلى الله عليه وسلم. فهذا الإرفان والإيمان الذي نسيته الدنيا، فهذا الإيمان قد تيسر لنا عن طريق هذا العاشق الصادق للمصطفى صلى الله عليه وسلم. وإنني أقول لكم أيها العرب رسالتي أن هذه الرسالة، أن هذه الدعوة التي وصلتكم قد تمتعتم بها، لقد تمتعتم بهذه الإنعام والفضل الله، ولكن يجب أن تنشروا هذه الدعوة إلى العالم، ولا تجلسوا مطمئنين إلى أن تجمعوا العالم كله تحت أقدام المسيح الموعود عليه الصلاة والسلام. واعلموا أنه ليس فيه أي شرف للمسيح الموعود، للمسيح المحمدي عليه الصلاة والسلام، وإنما هو شرف وتكريم وعز للمصطفى صلى الله عليه وسلم في الحقيقة، لأنه ليس إلا خادما للمصطفى صلى الله عليه وسلم. هناك كثيرون الذين يقولون أنهم مسلمون، ولكن عملهم يدل أنهم ليسوا مسلمين في الحقيقة. لقد نسوا تعليم الرسول صلى الله عليه وسلم، لقد نسوا تعليم القرآن الكريم ولا يعملون بها حقا. إنما هي الجماعة الإسلامية الأحمدية التي تعمل بهذه التعاليم المحمدية، بهذه التعاليم القرآنية. فعليكم عن طريق سيرتكم الطاهرة عليكم أن تنشروا هذه التعاليم ولا تجلسوا مطمئنين، بل ضموا إليكم أكبر عدد ممكن. وأدعو